Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Allah ta'ala sin fazlu karma to fazlu ihsan sitin chas panin ki aziz shagird baz awqatun mazan asi ki sawalat sozan ame maujood ki timan meli jawab aur tim te gasan yat dini islam us mazan mukammal dakhil aur shi kat bar bar dohrane ki koshish te be bar bar dohrawante sugo ki agar kaansi insanas ya kaansi shakhsas ya kaansi talib ilmas jawab bojit asna tasalli milan ke til hek su tim patan sanan badan badan asad zikraman kun rujoo karit taaki timan mele tasalli bakh jawab sawal chu ki rishta mangnuk tareeq kya chu sahi asal chu ki yel insan rishta talash karan as godne ko cheez gas wuchun ki deen dari cha kenan yel bun deen dar thi insanas basho khandan te rud basho bachi te khoobsurat base am patan chu rishta mangnuk tareeq ki hai ki insan ashi tehnes garas maz gasan chu ki sanis urfas mazan te chu tehnes garas mazan gaso teman dapo ki asho chu bache asho tai ko tehndi kor se dama san panes bachas rishta karun ki ye rishta kar ho is panwan ye chu sahi tareeq salam kare gese andar asun bismillah kare gese andar asun at mamlas mazan chun pat baki baki tim rusumat kharafat asan gode pad karin ke ye chu sahi tareeq tim rishta chun kamyab te rozan pat aksar ge اور اتے پٹن وچو اس کہ اگر بعض اوقاتن مزن رشتہ ونی مگن تے اس یہ چھن ضروری کہ گوبری گوبر مول اس کور مولس گسان رشتہ سانے کور مول تے ہے کہ گوبر گوبر یہ تلاش کرت پنے کورن خطر بچہ تلاش کرت اور یہ چھ صحیح تیری کہ پٹن حضرت عمر بن الخطاب رضی اللہ تعالی عنہ تے پنے کور خطر خاندار تلاش کر حضرت حفصہ سن خطر رضی اللہ عنہا ابوبکر صدیق اس گئی حضرت عثمان اس گئی رضی اللہ عنہما اور اخر کار کرتے میں سے نکاح پتر رسول اللہ صلی اللہ علیہ وسلم گویا دنوی چاہے کور مول یا گوبر مول یہ مکان دنوی تلاش کرت پنن بچن خطر رشتہ مگر اشو یہ زون متن کنا لڑکس سے اسا کور چانن کور مول تہ ہک پنے بچی خطر لڑکا تلاش کرت اور ام پتن گستہ ہوند گسن آمنے سامنے کتھ کرن اور تت مزن چھ خیر اسا منجم نفر گسن دوری پہم تھاون تکیاز یہ چھن تم منجم نفر کی یم زن دین داری ہوند خیال چھ تھاون اسلام و خیال چھ تھاون تہ بہتر گو پانونی فیس ٹو فیس کتھ کرن تت مزن چھ رزر انشاءاللہ اسے پٹن چھ اسے یم چیزو خیال تھاون کہ اگر ون اس رشتہ چھاننے درائی مثلا اگر اس رشتہ چھاننے درائے رشتہ چھاننے وز مثال کے طور پر اگر کن گرس مزن کنس گرن خطاب دت خطبہ یت اس ونان چھ تمو دت من کھوک پیغام پتہ اس یور بیا گھر دپان کہ بت سد ادھ گرس تیتس کالس چھ یم یمس گھر وول سن خطر چھ جائزی تیتس کالس نہ ہو گھر وول گوڈ جواب رٹ یا رٹ آنکار نہ رٹ سو نکار یتس کالس تت انکار کرن تیتس کالس چھ جائز بیس کہ سہ گھس تھی گرس مزن کور مانگہ اکس گرس مزن چھ کور اک دون گرن ہند اکی ساتن کور مانگہ گھن چھ جائز کیس یمو مز گوڈ گو کور مانگہ یم سند خطر چھ جائز کی اگر یہ گو گوڈ یم سند خطر چھ جائز کی یتس کالس یمن کور مول جواب کر کہ نہ کرو رشتہ یا پھٹرو یہ رشتہ یم چیزن ہند رشتس مز پہ خیال تھا اللہ تعالیٰ دینس عمل کرن توفیق رب کرن تو سانے رچ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ